السلام علیکم، پی ٹی وی نا حوالہ تون یوٹیوب علی محمد سرپرہ۔ اول سر اٹ سرحال آک۔ آرسانی و شنکاری نا وفاقی وزیر عطاء اللہ تارڑ پارینے کہ وزیراعظم ہر ادارہ نا کارکڑد نا جاچ ءِ ہلنگ کن تینا جوزہ غاتا درشانی ءِ کرینے۔ مچ آ دنیا ٹی عیسائی برادری ایسٹر نا دود ءِ جم و جوش اٹ اڈ تننگ اٹی ءِ۔ وزیراعظم شہباز شریف، صدر آصف علی زرداری عیسائی برادری ءِ مبارکبادی ترسا پارینے کہ ایسٹر نا دود انسانیت نا کلہو ءِ ایتک۔ پنجاب نا وزیر اعلیٰ مریم نواز پارینے کہ ترقی و شرحالی کن اقلیت آتتون اوار مچ آ قوم ءِ اسہ ہند آ کاریم کروئی مریک۔ داسہ حوال آک سرجمی اٹ۔ آرسانی نا وفاقی وزیر عطاء اللہ تارڑ پارینے کہ وزیراعظم ہر ادارہ نا کارکڑد نا جاچ ءِ ہلنگ کن تینا جوزہ غاتا درشانی ءِ کرینے۔ لاہور اٹی حوالکار آتون ہیت و گپ کرسا او پارے کہ وفاقی کابینہ ٹی حساب کتاب نا نظام ءِ درستی راسی کرفنگوئے۔ خزانہ نا وزارت ءِ کبینی و بے روزگاری نا مون ءِ توننگ کن خاص و پنت و شون کننگانے۔ I am F نا شرط آتے پورا کننگ کن ہم پاننگانے۔ تصدق جیلانی نا کماشی ٹی کمیٹی ءِ جوڑ کننگانے، ہرا تینا زمواری تے گچین وڑ اٹ پورو کننگ اٹی ءِ۔ مچ آ دنیا ٹی عیسائی برادری ایسٹر نا دود ءِ جم و جوش اٹ اڈ تننگ اٹی ءِ۔ وزیراعظم شہباز شریف، صدر آصف علی زرداری عیسائی برادری ءِ مبارکبادی ترسا پارینو کہ ایسٹر نا دود انسانیت نا کلہو ءِ ایتک۔ پاکستان کل اقلیت آتا حق آتا ضامن ءِ، ملک انا شون و شرحالی کن کل اقلیت آتون اوار اسہ ہند آ کاریم کروئی مریک۔ پنجاب نا وزیر اعلیٰ مریم نواز پارینے کہ ترقی و شرحالی کن اقلیت آتون اوار مچ آ قوم اسہ ہند آ کاریم کروئی مریک۔ ایسٹر نا دود آتا موقع غا نم تون ملنگ آن بھلو خوشی اس مسنے کنے۔ شیخ پورہ ٹی ایسٹر نا دود آتیان تران کرسا او پارے کہ تینا عیسائی برادری ایلم تے ایسٹر نا مبارکبادی ایتیوہ۔ غزہ ٹی مدد و کمک کن خن کسر آ ہروک آ بندغ آتیا اسرائیلی زوراکی نا سم کاری نا نتیجہ ٹی 17 بندغ پین شہید مسنو۔ بھاز آ ہند آتیا اسرائیل نا تازہ انگا جلہو آتیٹی مخلوق نا کہنگ نا حوال آک دو بسنو۔ اسرائیل نا زوراکی نا خلاف مچ آ دنیا ٹی احتجاج مظاہرہ غاک مننگ اٹی ءِ۔ لندن، نیویارک، اردن، فرانس و تیونس اٹی ہزار آ بندغ آک سڑک آتیا پیش تمانو۔ بلوچستان نا وزیر اعلیٰ میر سرفراز بگٹی ہرنائی دھماکہ ٹی ٹپی مروک آتے کوئٹہ نا ہسپتال اٹی حال پرسی ءِ کرے۔ او اسٹ اسٹ آ ہر ٹپی تون ملا، اوفتا حال پرسی ءِ کرسا زوت جان جوڑی کن دعا کرے۔ وزیر اعلیٰ نا پاننگ ئس کہ دہشت گردی نا کٹفنگ کن قربانیک زیان مفرور، دہشت گرد آتے ہر حال اٹ سزا تننگوئے۔ میر سرفراز بگٹی ٹپی تے گچین و آسراتی سر کننگ آ است جمی نا درشانی ءِ کرے۔ بلوچستان نا وزیر اعلیٰ میر سرفراز بگٹی ایسٹر نا موقع غا عیسائی آ برادری ءِ مبارکبادی ترسا پارینے کہ ایسٹر نا دود راجی دود آتا درشانی ءِ کیک۔ پاکستان نا اڈ و ملک انا مالی و واپاری ترقی کن عیسائی برادری نا بھلو کڑدار اسے۔ او پارے کہ پاکستان بھاز آ دود و عقیدہ غاتا زیبدار و پھل آتا اسہ ٹیکی اسے۔ پاکستان نا آئین کل مذہب آتا ہر وڑ رکھ فراوان کیک۔ بلوچستان اٹی صوبائی حکومت عیسائی برادری تون اوار آزادی و رکھ انا ضمانت ءِ فراوان کیک۔ صحبت پور نا اختیاردار آتا کنڈ آن سردار مارکیٹ اٹی ضلعی ڈپٹی کمشنر صحبت پور مہران بلوچ نا خاص و پنت و شون اسے رمضان ارزان بازار نا مخلوق ءِ آسراتی سر کننگ کن بھاز وڑ انا اسٹال آک خلنگانو۔ ارزان انگا بازار آتیٹی تحصیلدار حزب اللہ کھوسہ پارینے کہ وزیراعظم و بلوچستان نا وزیر اعلیٰ نا خاص و کمک اسے اٹ روچہ تخوک آتے آسراتی سر کننگ کن بھاز آ گڑاتا نرخ آک کم کننگانو۔ بورہ، سی، نت، میوہ و سوزی دافتے ٹی اوارو۔ مخلوق بھلو کچ اسے گڑا اور پارے کہ اختیاردار آک کوشست کیر، ہر تحصیل ہیڈ کوارٹر اٹی روچہ مبارک نا تو اٹی ارزان بازار خلنگے تاکہ مخلوق ءِ زیات آن زیات آسراتی دو برے۔ ایلو پارہ غان استاد عبدالباری میموریل فاؤنڈیشن نا بندوبست اٹ ہڑدے نا بنیاد آ تحصیل فرید آباد نا شار بنڈ اٹی روچہ تخوک آتے کن دسترخوان اس خلنگک۔ استاد عبدالباری میموریل فاؤنڈیشن نا چیئرمین صفدر علی کھوسہ پارین کہ روچہ مبارک نا قدر و شرف و برکت آتا تو ءِ۔ دا تو اٹی مسافر و لس شاردار آتے کن ہڑدے نا بنیاد آ دسترخوان نا بندوبست ءِ کننگک تانکہ مسافر و مخلوق و شاردار آتے آسانی اٹ ارزان گڑا دو برے۔ جعفر آباد اٹ روچہ مبارک نا مسلمیکو عشرہ ٹی روچہ غاتا رد اٹ ارزان بازار آتا کاریم برجا ءِ اور واپار آتا کمک اٹ بازار تیٹی آسراتی سر کننگ اٹی ءِ۔ روچہ غاتا رد اٹ اڈ تننگوک آ بازار آتیان مخلوق ارزان نرخ آتیا گڑا ہلنگ اٹی ءِ، ہرافتے ٹی بورہ، سی، میوہ، سوزی و شربت اوار ءِ۔ داوڑنا آسراتی سر کننگ آن مخلوق حکومت نا منت واری ءِ ادا کرینو۔ سیندک پروجیکٹ کارپوریٹ راجی ذمہ واری تا رد اٹ ہندی مخلوق ءِ خواننگ، جان سلامتی نا رد اٹ مخلوق ءِ اوفتا علاقہ نا خڑک آ روزگار، کٹیا نا آسراتی سر کننگ اٹی ءِ۔ ہندی آ مخلوق دا صوبہ تا اس جمی نا درشانی ءِ کرسا پاریر کہ سیندک منصوبہ آن نن بھاز خوش ان۔ ننا مخلوق ءِ روزگار دو بسنے، نن منت واری ادا کینہ اور پین مخلوق ءِ روزگار فراوان کننگے۔ ریکوڈک ننا علاقہ نا گچینو منصوبہ اسے، دا علاقہ نا خوشحالی و شرحالی نا ضامن ءِ۔ داڑتون اوار دیر انا ویل، اسکول آتے میز کرسی نا بشخ و بانٹ کننگ، بجلی ءِ بھلا گریڈ تون اوار کننگانے، ہراڑان دا ویل ایسر مسنے۔ 70 سال آن گڈ صفائی نا بنا مسنے۔ داڑتون اوار گیٹ وے ٹی 38 کروڑ نا خڑچ اٹ منصوبہ سے نا بندوبست مس۔ نوکنڈی ٹی روڈ آک جوڑ مسر۔ داڑتون اوار اسٹریٹ لائٹ خلنگانے۔ تفتان ٹی ٹیکنیکل سینٹر اس ہم جوڑ کننگانے۔ داسہ گڈ سر ببو کہ بلوچستان نا موسم نا حالیت آن تینے معلومدار کین۔ بلوچ انگا بلیٹن اسکا ای نمے موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔